آواز ٿو جڏا پيڪي ٽورن دھیاں کوں ویندے ویر بھری نال رلے، ویندا ڈے کے دھیاں کوں ویندا پیو ماں دا دل ہلے۔ میں صدق ونجنا سان زینب کوں بیٹھی ہتھ افسوس دے ملے، قدم قدم تے جھڑ پئی زینب کر یاد امت دے پرلے۔ مولا کتھاں قبول کرے۔ اگے تو باہر چھڈن ویندا ہس، سبنی باہر ماں کہیں جے در تے نہ بیٹھی۔ سمجھی جا سدھو آئی عباس دے نمانن وانگر بیعت چاہن تو میری جی کہ عباس اج ماں اکیلی تھی وجہ۔ حسین کو جملو چوا نور علی شاہ سائیں تو سیداں چلی ہوئے کاڈے ویا جے جھولے میں پتھر وجھی چوندا الہ جا پکھیو پردو کيو اج زہرا جي ڌيءَ پيڪئون ٿي وڃي۔ ڏسان ڪنهن کان يا حسين نٿو نڪري۔ زينب ميار ڏني ڪاٿي آ الحجاب چوڻ وارو يا روئڻ وارو؟ پويان هڪ ٻچي جو آواز آيو الحجاب۔ پوء اتي جو ڄڻ عباس جو پٽ فضل بيٺو آ۔ ائين ڀاڪر پاتائين منهن چمي جي منهنجو عباس ائين ئي چوندو هو۔ سجاد کي چيائين پيڪئون پوء ٿي وڃان هڪڙي منت لاء۔ ڪهڙي؟ چيائين مون کي عباس واري پڳ ته آڻي ڏي۔ راضي جي پڳ گهرائي فضل جي مٿئون رکي چئي ٿي اڄ هتي گهر ۾ گهمي ته ڏيکار. يا حسين ڪري ڇڏي. هيئن چار قدم کڻي ڌيئن کي سڏي چئي ٿي منهنجو عباس هيئن هلندو. مرحبا تمهيد ختم. تيري سجا سڄي تون کٻي باقر پويون هڻ پيا. سڀ هلو مون سان ته سمجهان مون سان ڀائر ڀاٽيا ساڻ آهن. پهتي عبدالله جي گهر. پورو جسم چادر سان ڍڪيل. ميرو لباس چادر تي ڪربلا جي خاڪ. ڪجهه چادر جون ڪنڊون سڙيل. تون نٿو سمجهين ته تنهنجي مقدر پنهنجي گهر ۾ غريبن وانگر اچي هيٺ ويهي رهي. هيء منتون ڪري چونديون امان علي جي ڌيء آ پلنگن تي ويهه. مان چمي چئي ٿي پلنگن تي ويهڻ واري زينب مري وئي آ. ڪهڙو شيعو آ جنهن کان رڙ نه نڪرندي. قرآن گواهه آ سجاد ڀائي هيڏو عبدالله ٻاهرون آيو. شوهر هيو روئڻ وارو مٿئون بيهي دير تائين اک ۾ ته ڏسندو رهيو. ڌيئن کي سڏي چئي ٿو ڪير فقير آڻي آ جيڪا هيٺ ويٺي. تون به ماتم ڪر. ڌيئون ماتم ڪري چون ٿيون بابا فقيرياڻي آهي. پٽ ڪير آ؟ بابا امان زينب آ. يا حسين يا حسين. زينب جو نالو آيو عبدالله جي دانهن نڪري وئي حيدري. قرآن جو قسم آ منهنجي توقع کان وڌيڪ آئي. پرچائڻ شروع زهرا جي ڌيء تنهنجي ڀائرن جو ارمان، تنهنجي اڪبر جو ارمان، تنهنجي قاسم جو ارمان، تنهنجي حسين جو ارمان، تنهنجي چادر لهڻ جو ارمان. ٻڌندؤ جڏهن سڀئي پرچائي نالا کنيائين، آهستي علي جي ڌيء چئي ٿي پٽن لاء نه پڇج. روئي چئي ٿو صدقو ڏنو هئم، صدقا نه پڇبا. چادر جي اندرون چئي ٿي عبدالله توڙي صدقو ڪڍيو منهنجو حسين نه بچو. تون نه سمجهو ته تنهنجي مقدر. عبدالله صدقو ڪڍيم ته ڀاء نه بچو. چئي قرباني قبول. چئي عبدالله تنهنجي مهرباني قبول. چئي وڃن پيا ته ڇا چوندا ويا؟ چئي عبدالله توکي سلام ڏيندا ها. چئي ڪيئن سلام ڏنئون ڪري ڏيکار. مجبورن هن علائقي وارو علي جي ڌيء چادر مان ٻئي هٿ ڪڍيا مٿي تي. سلام ڏيندا هئي. اڌ لا پڳ لاهي پٽڻ شروع ڪيو آ. روئي چئي ٿي پٽ پيارا هئي ته نه ڏي ها. چئي ٿو پٽن جو ارمان ناهي. ڏسان ٿو تنهنجي هٿن تي ڪارا نشان. چئي ٿي عبدالله عباس کان پوء ڪڙيون پائي ڇا. مولا ڪوڪا قبول ڪرائي. پيء جو هٿ ڪڍيائين ته چادر سرڪي وئي آ. ڏٺائين ته سر مان تازو خون ٿو وهي. عقل ماري چئي ٿو زهرا جي ڄائي هي خون ڇا جو آ؟ چئي ٿي نه پڇ ته مري نه وڃي. چئي ٿو واسطو ٿي قيد جو ٻڌاء خون ڇو ٿو وهي؟ هيٺ منهن ڪري چئي ٿي عبدالله چادر نه پئي ڏيان شمر نيزو هنيو.